هاني لاڀ جيون مرن جس اپجس ٻڌي هاٿ. ڪرم پرڌان وشو رچي راکا. ڪرمي آپو آپڻي ڪي نيڙي ڪي دور. هي جيڪو دنيا جو ڪرم هلي ٿو اهو ڪنهن جي مٿون ٿو هلي؟ ڪرمن جي مٿون دنيا هلي رهي آهي. جيئن اسان ڪرم ڪنداسين تيئن سک دک ملندو آهي ڪي نه؟ تڏهن ته ڀڳوان راجا اندر جي پوڄا بند ڪرائي گوورڌن پوڄا ڪرائي. ڪي راجا اندر ٿوري نه ٿو سک ڏي اسان کي، اسان جا ڪرم ئي سک دک ڏيندا. چئو هري رام. ليڪن ايمانداري سان ٻڌايو اسان کي ڌن مليو، دولت ملي، دڪان مليو، مڪان مليو، 36 پرڪار جا وينجن مليا، بڙيا ڪپڙا مليا ته ڀڳوان ڪاٿي ياد ايندو آ؟ ها؟ اوڏي مهل ته ائين لڳندو آ سڀ اسان ئي ته ڪيو آ. ها جيترا سوادشٽ ڀوڄن ملن ته ڀڳوان کي سري ڪرشن ارپڻ منهن سان چوڻ تڪ ياد نه ايندو آ. ائين ئي سڌو گرائي ٺڪا منهن ۾ هلي ويندي آ. ڀڳوان به ياد نه ايندو آ اوڏي مهل. ها ڀڳوان نه ڪري ڀڳوان نه ڪري ڪنهن کي دک اچي وڃي، ڪنهن جو نقصان ٿي وڃي. ها ڪوئي بيماري ڀڳوان نه ڪري اچي وڃي پوء پهرين دانهن ڇا نڪرندي آ ڀڳوان مان ڪهڙو پاپ ڪيو جو تون مون کي اهو دک ڏنو آ. ڀڳوان مان ڇا ڪيو جو تون منهنجو نقصان ڪري ڇڏيو. ڪمال آ. اسان جي درشٽي ته ڏسو اسان جي سوچ ته ڏسو اوڏي مهل ائين لڳندو آ ڪي سڀ بگاڙڻ وارا ڪم دک ڏيڻ وارا برباد ڪرڻ جي ٺيڪيداري ڄڻ ڀڳوان کنئي آ. اسان ائين سمجهي ويندا آهيون ڪي ڀڳوان دک ڏنو آ. هي ڌن برباد ٿيو ڀڳوان ڪيو، بيماري آئي ڀڳوان ڏني، ماڻهو گذاريو ڀڳوان ماريو ان کي. اري! يعني هڪڙو سڀيه انسان به اهو ڪم نه ڪندو توهان کي دک نه ڏيندو. ٿي سگهي ته دک دور ڪندو. هڪڙو ايماندار ماڻهو به ڪنهن جا پئسا نه کائيندو. يعني ڀڳوان کي اسان ايڏو پوئتي سمجهي ويندا آهيون. ڪي ڀڳوان دک ڏنو، بيماري ڀڳوان ڏني، ڪوئي گذاريو ته ڀڳوان ماري ڇڏيو، اري ڪمال ڪري ڇڏيو آهي. هي ته ويل ٿي ويو وڏو. چئو هري رام. اها اسان جي سوچ آهي. نه نه ڀائي. هاني لاڀ جيون مرن جس اپجس وڌي هاٿ. اهو وڌاتا جي هٿ ۾ آ. يعني اسان جهڙا ڪرم ڪيا آهن، اهو اسان ڀوڳڻ لاء مجبور آهيون، پر نئون ڪرم ڪرڻ ۾ اسان آزاد آهيون. ياد رکو. ڀڳوان چون ٿا هي ارجن ڪوئي اگر وشواس ڪري ڪي مان ديالو آهيان ته بس ايتري ۾ ئي انهي کي ويڪنٺ ملي ويندو، موڪش ملي ويندو. پرهلاد مهاراج کي آگ ۾ ٿا جلائن، پرهلاد چئي ٿو پرڀو توهان ڪيڏا ديالو آهيو، مرتيو ته پهريون ئي لکيل هوندي آهي، جيئن لکيل هوندي تيئن هوندي، پر توهان ته منهنجا پنهنجا آهيو، ڀڳوان جو نام سمرن ڪري هلي ٿو وڃي ته آگ ان کي نٿي جلائي. پهاڙ ٿو ڦٽي ٿا ڪن، ڀڳوان گود ۾ پڪڙي ٿا وٺن، تلوارون ٿا هڻن، آر پار تلوار ان کي اسپرش نٿي ڪري سگهي. بک ۾ ٿا رکن ته لڪشمي ماتا سون جي ٿالهي ۾ ڀوڄن ٿي کڻي اچي. هاٿيء کي موڪلين ٿا ته اهو مٿو ٽيڪي هلي ٿو وڃي. ڇو؟ ڇو جو انهي ڀروسو ڪيو ڪي ڀڳوان ديالو. چئو هري رام. اسان به ڀروسو ڪيون. آها! پرڀو سک ۾ به تون ديالو آن دک ۾ به ديالو آن. هري رام.